ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 4-ئاينىڭ 6-كۈنى. يۇقىرىدا لېكسىيەلەرنى پەيشەنبە، ھەپتىگە پەيشەنبە، ھەپتىگە پەيشەنبە ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتۈڭلار. ياۋروپا ئىتتىپاقىغا ۋەكىل بولۇپ، ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋون دېر لەيېن، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون 4-ئاينىڭ 5-كۈنى بېيجىڭغا چۈشتى، زىيارەتكە ۋەتەنداش. 4-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى باشلىقى كېۋىن ماككارتى كالىفورنىيەگە، ئامېرىكا تېررىتورىيەسىدە ئامېرىكىنىڭ بىر شتاتى كالىفورنىيەگە بېرىپ، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېننى قارشى ئالدى، ۋەتەندىشىم. سورۇن ئىنتايىن دەبدەبە، تەنتەنىلىك. كۆرۈشۈشمۇ ئىنتايىن دەبدەبە، تەنتەنىلىك. باشتا ئېيتقاندەك، خۇددى بىر دۆلەت، ئېتىراپ قىلىنغان بىر دۆلەت ياكى دۆلەت ستاتۇسىغا ئېرىشكەن بىر دۆلەتنى، رەھبىرىنى قارشى ئالغاندەك. بىز سىزگە تەكىتلەپ كېلىۋاتقان بىر ئېغىز سۆز يەنە ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. نېمە دېدى؟ مەن بۈگۈن كالىفورنىيە رېگان نامىدىكى كۇتۇپخانىدا تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمنى كۈتۈپ ئالدىم، كۈتۈپ ئالىمەن. بۇنىڭدىن مەن خۇشالمەن. بۇ سۆز ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ سۆزى. ئەمدى سەي يىڭۋېن سورۇندا ئۆزىنى تۇتۇۋالدى دەيمىز، ھەم تۇتۇۋېلىشى كېرەك دەيمىز، ۋەتەندىشىم. سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېن شۇنداق قىلدى. لېكىن كۆرۈشۈش ئىنتايىن دەبدەبىلىك. ئەمدى سىز بۇ كۆرۈشۈش بىلەن ياۋروپا ۋەكىللىرىنىڭ بېيجىڭگە چۈشۈشى ئوخشاش بىر كۈندە، 4-ئاينىڭ 5-كۈنىدە. بىر خىل باغلىنىش بارمۇ يوقمۇ؟ يا مەن ئارتۇق گۇمان قىلىپ كېتەمدىمەن، ۋەتەندىشىم؟ ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ. ھازىر چەت ئەلدە بولۇۋاتقان، مەتبۇئاتلاردا، تور بەتلىرىدە بولۇۋاتقان گەپ سۆزدە، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون بىلەن ۋون دېر لەيېن، ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋون دېر لەيېننىڭ بېيجىڭگە بېرىشى، بېيجىڭگە سىياسىي بېسىم ئىشلىتىش. بۇلار ياۋروپادىن زىيارەتكە مېڭىشتىن بۇرۇن فرانسىيە گېزىتلىرىدە، مەتبۇئاتلىرىدا نېمە دېيىلدى؟ رەئىس شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا ئوچۇقلا، بىزنىڭ بۇنىڭدىن كېيىن قىلىدىغان خىزمىتىمىز ئىقتىسادىي خىزمەت ئەمەس. بىزنىڭ بۇنىڭدىن كېيىن قىلىدىغان خىزمىتىمىز دۆلەتنىڭ ئامانلىقى، دۆلەتنىڭ بىخەتەرلىكىدىن ئىبارەت، دېدى. سىلەر بېرىپ بېيجىڭدا نېمە ئىش قىلىسىلەر، دېدى. دېمەك، سىلەر بېرىپ بېيجىڭدا نېمە ئىش قىلىسىلەر؟ مەسىلەن، بېيجىڭ ھۆكۈمىتىگە سىياسىي جەھەتتە قانداق بېسىم ئىشلىتىسىلەر؟ قايسى مەسىلىلەر بويىچە؟ مەسىلەن، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بارمۇ يوق؟ بۇ ئېغىزغا ئېلىنمىدى. ئېلىنمىغان ھالەتتىمۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسى توغرىسىدا بېيجىڭگە بېسىم ئىشلىتىدىغان ئىش بارمۇ يوق؟ مەسىلەن، ئۇكرائىنا مەسىلىسىدە جۇڭگو ھازىر رۇسىيەگە بېرىدىغان ياردەمنى توختىتىش كېرەك، بىز شۇ توغرىدا بېسىم ئىشلىتىمىز دېيىلسە، بۇمۇ خىتاي تىلىدىكى ۋېيمىڭتې، ۋەتەنداش. ۋېيمىڭتې دېگەن نېمە دېگەن گەپ دېسىڭىز، بۇ جۇڭگو ئۇكرائىناغا ھەربىي قورال-ياراغ ياردەم بېرىۋاتىدۇ دېگەن سۆزنىڭ ئۆزى بولسا بولىدىغان، بولمىسا بولمايدىغان بىر مەسىلە. مېنىڭ باشتىن-ئاخىر تەكىتلەۋاتقىنىم، ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىرقى كۈندە بۇ ئىشقا دىققەت قىلىۋاتقان ئىكەن، بېيجىڭنىڭ بېشى ئون ئەمەس. ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا رۇسىيەگە ھەربىي قورال-ياراغ يەتكۈزۈپ بېرىدىغانغا بېيجىڭنىڭ بېشى ئون ئەمەس. نېمىشقا ئەمىسە چەت ئەلدە ياكى رەھبەرلەر، مەسىلەن، ماكروندەك، مەسىلەن، ۋان دېر لايېندەك خانىملار، رەھبەرلەر ئوتتۇرىغا چىقىپ، رۇسىيەگە ياردەم بەرمە دېگەن سۆزنى تەكرارلايدۇ؟ مەن بۇنىڭ ئاخىرىنى سۆزلىمەي، ۋەتەندىشىم. شۇنداق، شۇنداق تەكرارلىسۇن. نۆۋەتتە بېيجىڭدە بېسىم ئىشلەتكەندە، سىياسىي بېسىم ئىشلەتكەندە كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئۇيغۇرىستان جېنوسايدى، سويقىرىم، تىبەت ۋە باشقا مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلامدۇ يوق؟ بۇ دۆلەتلەر ئالدىمىزدا 5-ئايدا ياپونىيەدە، ياپونىيە ساھىبخانلىقىدا تەرەققىي قىلغان يەتتە دۆلەت يىغىنىنى ئاچىدۇ. ئارىلىقتا بىز سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق. ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا بۇ قېتىم ئورتاقلىشىپ، بىرلىشىپ، ئىقتىسادىي ۋە باشقا جەھەتتە يەتتە دۆلەت يىغىنى جۇڭگوغا بېسىم ئىشلىتىش كېرەك. بۇنى ساھىبخان دۆلەتنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا دەۋاتىدۇ. ئۇنداقتا بۇلار بېيجىڭگە باردى، بېيجىڭگە نېمە شەرتلەرنى قويىدۇ، نېمە سىياسىي شەرتلەرنى قويىدۇ، نېمە بېسىم ئىشلىتىدۇ؟ گەپنىڭ ئوچۇقى، بېيجىڭنىڭ پوزىتسىيەسىنى ئاڭلاپ بېقىش. بېيجىڭنىڭ مەيدانىنى ئاڭلاپ بېقىش. بېيجىڭنىڭ دۇنيا توغرىسىدىكى، ئۇكرائىنا ئۇرۇش توغرىسىدىكى، كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى، يەنە باشقىلار توغرىسىدىكى مەيدانىنى ئاڭلاپ بېقىش. ئاندىن 5-ئايدا ياپونىيەدە ناگاساكى ياكى خىروسىما ئىككى ئارالنىڭ بىرسىدە ئېچىلىدىغان يەتتە دۆلەت يىغىنىدا جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش باش دېيىلىدىغۇ؟ جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش، جۇڭگو مەسىلىسى قانداق مۇھاكىمە قىلىشتىن ئىبارەت يەتتە دۆلەتنىڭ سىياسىتىنى بەلگىلەيدۇ. مۇمكىن شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ قېتىم بېيجىڭدا رەئىس شى جىنپىڭنىڭ پىكرىنى، مەيدانىنى تىڭ تىڭلاپ بېقىش ئۈچۈن ياۋروپا پارلامېنتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى 4-ئاينىڭ 5-كۈنى بېيجىڭگە چۈشتى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن 4-ئاينىڭ 5-كۈنى، كەچۈرۈڭلار، 4-ئاينىڭ 5-كۈنى كالىفورنىيە شتاتىغا رېگان نامىدىكى كۇتۇپخانىغا چۈشتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن كۆرۈشتى. ۋەزىيەت مانا ھازىرقى ۋەزىيەت. ئەمدى مۇنداق قارىسام، مەن بۇنىڭدىن قارىسام، ۋەتەنداش، مەيلى ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن سەي يىڭۋېن پىرېزىدېنت كالىفورنىيەدە كۆرۈشكەن بولسۇن، بۇ بىر ۋەزىيەت، بىر كۆرۈنۈش، شۇنداق داغدۇغىلىق كۆرۈنۈش. بۇ داغدۇغىلىق كۆرۈنۈشكە يارىشا ھازىر ياۋروپا ۋەكىللەر ئۆمىكى، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون، ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋان دېر لايېن خانىم بىرلىكتە بېيجىڭگە كەلدى. ئىككى مەيداندىكى كۆرۈنۈش، بىرى بېيجىڭدىكى كۆرۈنۈش، يەنە بىرسى ئامېرىكا قوشما شتاتلىرى كالىفورنىيە شتاتىدىكى كۆرۈنۈش. بۇنىڭ كەينىدە تۇرىدىغان ئىككىنچى كۆرۈنۈش ئالدىمىزدىكى ئايدىلا، 5-ئايدىلا كېلىدىغان تەرەققىي تاپقان يەتتە دۆلەت، غەرب دۇنياسى يەتتە دۆلەت يىغىنىنىڭ ياپونىيەدە ئېچىلىشى، بۇ يىغىننىڭ جۇڭگو توغرىسىدا قارار ئېلىشى ۋە ياكى بىرلىكتە ئىقتىسادىي ۋە باشقا تېخنىكا جەھەتتە جۇڭگوغا تاقابىل تۇرۇشى، بۇ مەسىلىلەر نۆۋەتتىكى ئىنتايىن جىددىي مەسىلىلەردۇر، ۋەتەندىشىم. نېمىشقا يېقىندىن بېرى كىشىلىك ھوقۇق سەل ئاستىلاپ قالدى، ئۇيغۇرلار مەسىلىسى دېگەندەك گەپلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ؟ مەن شۇنداق دەيمەنكى، ئۆزەمنىڭ تەجرىبىسى بويىچە بۇ سۇبيېكتىپ ھۆكۈم قىلىشمۇ ئەمەس، سۇبيېكتىپ خۇلاسە چىقىرىشمۇ ئەمەس، ۋەتەندىشىم. 2021-يىلى 7-ئاينىڭ 21-كۈنى رەئىس شى جىنپىڭ تۇيۇقسىزلا تىبەت لخاسانى زىيارەت قىلدى. مەن بۇ ۋاقىتنى ئىزدەپ تاپتىم، ئاخىرى يوقىتىپ قويغانتىم، ئىزدەپ تاپتىم. 2021-يىلى 7-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەندىشىم. بىر يىل ئۆتكەندىن كېيىن، 2022-يىلى 7-ئاينىڭ 1-كۈنى رەئىس شى جىنپىڭ ئۈرۈمچىنى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى زىيارەت قىلدى. 7 كۈن، توپتوغرا 14 كۈن، 7 كۈن ئەمەس، 14 كۈن. سىز شۇنىڭدىن نېمە ئويلايسىز؟ مەن ئويلايمەنكى، رەئىس شى جىنپىڭ تىبەتنى زىيارەت قىلىپ، ئىشلارنى ئورۇنلاشتۇردى. شۇنداق دەيلى. ئىشلارنى ئورۇنلاشتۇردى. كېيىن بولىدىغان ئىشلارنى ئورۇنلاشتۇردى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى زىيارەت قىلىپ ھەم كېيىن بولىدىغان ئىشلارنى، تەرتىپلەرنى ئورۇنلاشتۇردى. مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، بېيجىڭدىكى ئىككى نەپەر ياۋروپا ۋەكىلىنىڭ زىيارىتى، كالىفورنىيەدىكى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېننىڭ زىيارىتى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ كەلسىڭىز، ۋەتەندىشىم، ئەندىكى بۇ تەييارلىق، يەتتە دۆلەت يىغىنى قانداق سىياسەت بەلگىلەيدۇ دېگەن مەسىلىگە مەركەزلەشتى دېگەن گەپ.